پروگرام کو تقریب رونمائی کی طرف لے کر جاتا ہوں۔ میں جی پروفیسر حنیف چوہدری، ملک اللہ نواز وینس، میاں عامر شہزاد صدیقی صاحب، مسیح اللہ جامپوری صاحب، قمر قتالپوری صاحب، سب سے دست بستہ گزارش کروں گا کہ وہ کتاب کی رونمائی، کتاب کا جو حوالہ ہے وہ کھولیں گے اور اس کا تقریب رونمائی کریں گے۔ میاں عامر شہزاد صدیقی صاحب سے میں گزارش کروں گا کہ سارے ایک دفعہ اکٹھے ہوں گے اور کتاب کی رونمائی، کتاب کا جو حوالہ ہے وہ عوام کے سامنے پیش کریں گے۔ جی، ایک اور بھرپور کلیپنگ کیجیے گا۔ بہت خوبصورت شاعر جناب عبدالرزاق زاہد صاحب کی کتاب کی رونمائی، ݙو انگلیں اسمان۔ بھرپور کلیپنگ کیجیے گا اور اس نوجوان کا حوصلہ دیکھیے کہ ایک بیک ورڈ علاقہ سناویں سے ان کا تعلق ہے اور مجھے خوشی ہو رہی ہے کہ سناویں کا شاعر ملتان میں ہمارے درمیان موجود ہے اور ان کے اعزاز میں ہم آج تقریب رکھے ہوئے ہیں۔ میں بے حد شکر گزار ہوں عبدالرزاق زاہد صاحب کا، اور میں چاہتا ہوں کہ عبدالرزاق زاہد صاحب سے صاحب شام کی جو ترتیب، ملتان میں جو ترتیب ہے، اس کو تھوڑا سا منفرد کرتے ہیں۔ ملتان کی تقریبات کا جو سٹائل ہے، وہ آج ہم نہیں اپنانے جا رہے۔ میں صاحب شام عبدالرزاق زاہد صاحب سے گزارش کروں گا کہ وہ سٹیج پہ آئیں گے، مہمانوں کا شکریہ ادا کریں گے اور اپنی جو معروضات ہے وہ پیش کریں گے اور ان کا کلام سنیں گے، اس کے بعد پھر مشاعرہ۔ آپ کی بھرپور تالیوں میں سرکار عبدالرزاق زاہد صاحب آئیں گے، اپنا کلام بھی پیش کریں گے اور اپنے خیالات کا اظہار بھی کریں گے۔ اچھا شیڈول ہے بھائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تمام دوستیں کوں، بزرگیں کوں میں ناچیز دی طرفوں سلام تھیوے۔ اور میں شکر گزار ہاں جناب نظر فرید بودلے سئیں دا کہ انہیں اے جیڑھی تقریب، میری محبت، انہیں دی محبت میرے اعزاز اچ، اور ملتان جیہاں اتنا ہک قیمتی تے خوبصورت ہستیاں کٹھیاں کیتیاں۔ عامر صاحب، چوہدری انیس صاحب، اللہ نواز وینس صاحب، انہیں ساریں دے شکر گزار ہاں جناب کہ بادشاہیں دے نال نہیں ٹردا۔ عامر صدیق صاحب، بادشاہیں دے نال نہیں ٹردا، نیک ناویں دے نال نہیں ٹردا۔ میں بھراویں توں ڈھیر سوہݨا ہاں، میں بھراویں دے نال نہیں ٹردا۔ شکریہ۔ بادشاہیں دے نال نہیں ٹردا، نیک ناویں دے نال نہیں ٹردا۔ میں بھراویں توں ڈھیر سوہݨا ہاں، میں بھراویں دے نال نہیں ٹردا۔ اور میں قبیلے دا پہلا باغی ہاں، میں خداویں دے نال نہیں ٹردا۔ میں قبیلے دا پہلا باغی ہاں، میں خداویں دے نال نہیں ٹردا۔ اے پچھاواں میݙے پچھوں ہوندے، میں پچھاویں دے نال نہیں ٹردا۔ اے پچھاواں میݙے پچھوں ہوندے، میں پچھاویں دے نال نہیں ٹردا۔ میں تاں ٹردا ہاں اپݨے پیریں تے، میں ہواویں دے نال نہیں ٹردا۔ اور رشتہ، اجمل خاموش صاحب، رشتہ روحیں دی سونہہ سنبھلدا ہے، رشتہ ساویں دے نال نہیں ٹردا۔ رشتہ روحیں دی سونہہ سنبھلدا ہے، رشتہ ساویں دے نال نہیں ٹردا۔ توڑے زاہد ہاں رند طبیعت ہے، پارساویں دے نال نہیں ٹردا۔ اور توڑے زاہد ہاں رند طبیعت ہے، پارساویں دے نال نہیں ٹردا۔ اور پہلی پہلی فجر ڳیا ہامی، تیݙے راہ توں گزر ڳیا ہامی۔ پہلی پہلی فجر ڳیا ہامی، تیݙے راہ توں گزر ڳیا ہامی، تیݙے ہووݨ توں مکریا کائنا ہم، میں تاں خود توں مکر ڳیا ہامی۔ تیݙے ہووݨ توں مکریا کائنا ہم، میں تاں خود توں مکر ڳیا ہامی۔ پہلے تیݙے میں کھوہ تے آیا ہم، بعد ایندے مصر ڳیا ہامی۔ پہلے تیݙے میں کھوہ تے آیا ہم، بعد ایندے مصر ڳیا ہامی۔ بھوئیں دی بھوئیں توں ہجرت تھیسی، بعد اچ انت قیامت تھیسی۔ بھوئیں دی بھوئیں توں ہجرت تھیسی، بعد اچ انت قیامت تھیسی۔ خواب اچ بھاہیں ٻلدیاں ݙیہداں، وت کہیں نال محبت تھیسی۔ خواب اچ بھاہیں ٻلدیاں ݙیہداں، وت کہیں نال محبت تھیسی۔ ٻنے اتے وستیاں ٹرسن، سڑکیں اتے عبرت تھیسی۔ ٻنے اتے وستیاں ٹرسن، سڑکیں اتے عبرت تھیسی۔ دل بتیں دا طلبگار ہے صاحب جی۔ مقبول گیلانی صاحب، دل بتیں دا طلبگار ہے صاحب جی، سر تے اسمان دا بار ہے صاحب جی۔ اے جتی نی مسافت میݙی جھوک دی، ست سمندریں دے بس پار ہے صاحب جی۔ کہ اساں مر ڳئے ریت دے واسی، اساں اپݨے آپ میراثی۔ اساں مر ڳئے ریت دے واسی، اساں اپݨے آپ میراثی۔ ساݙی جھپڑی دھڑ تھئی سانولا، ساݙی جھوک اجڑ ڳئی سانولا۔ ساݙی جھپڑی دھڑ تھئی سانولا، ساݙی جھوک اجڑ ڳئی سانولا۔ ساݙے اندروں کئی طوفان ہوندن، سر ݙو انڳلیں اسمان ہوندن۔ ساݙے اندروں کئی طوفان ہوندن، سر ݙو انڳلیں اسمان ہوندن۔ ساݙے کن پئے خوف توں زوکدن، نہ وسوں ڳیرے گھوکدن، ہر آلھݨے مشکی شوکدن۔ ہر آلھݨے مشکی شوکدن۔ ساݙے روڳ اولڑے روڳ ہن، ساݙے بت بازیں دی چوڳ ہن، ٹنگ ٹنگ تے ساݙے سوڳ ہن۔ ساݙا ککنس وانگ وجود میاں، ساݙی بھوئیں تے ہے بارود میاں۔ ساݙا ککنس وانگ وجود میاں، ساݙی بھوئیں تے ہے بارود میاں۔ ہا بھوئیں اے پاک مصلیٰ ہے، ساݙا اللہ سوہݨا کلھا ہے، جیڑھا مالک عرش معلیٰ ہے۔ او ڄاݨدے سب احوال میاں، پتے کیوں چپ ہے فی الحال میاں، پتے کیوں چپ ہے فی الحال میاں۔ کہ سانول سئیاں سئیاں ویڑھ ڳیاں ہن مونجھاں، ساکوں چار چفیر آسو آدر تھیسی، دھرتی چمسی پیر۔ ایویں آخری ݙو بند۔ گرامے دے نال نہیں ٹردا، او ذرا ݙو ترے شعر نال سݨیسو۔ جی۔ بادشاہویں دے نال نہیں ٹردا، نیک ناویں دے نال نہیں ٹردا۔ میں بھراویں توں ڈھیر سوہݨا ہاں، میں بھراویں دے نال نہیں ٹردا۔ کیا بات ہے۔ اور میں قبیلے دا پہلا باغی ہاں، میں خداویں دے نال نہیں ٹردا۔ اور اساں وکدے ہیں، ساکوں ویچ وٹا، کہیں حال ادھارے نہ ویچیں۔ اساں وکدے ہیں، ساکوں ویچ وٹا کہیں حال ادھارے نہ ویچیں۔ ساݙیاں نندراں ویچیں بے مل کر، ساݙے خان جڳارے نہ ویچیں۔ اور ساݙی ریت رواج دی پارت ہئی، بے شول اشارے نہ ویچیں۔ ساکوں ویچیں زاہد ویچ چھوڑیں، ساݙے نین بے چارے نہ ویچیں۔ اور جݙاں نکھڑیا ہاویں میں کولوں، میݙے قرب وی تھئے قربان ڳئے، میݙی جھوک امبا سنڄ بھاݨے تھئے، کھوہ سارا تھی ویران ڳئے۔ میݙا ٻیٹ اڄڑدا ݙیکھ کرئیں، طوفان وی تھی حیران ڳئے۔ توں نکھڑیں زاہد سر میݙے، آ ݙو انڳلیں اسمان ڳئے۔ توں نکھڑیں زاہد سر میݙے، آ ݙو انڳلیں اسمان ڳئے۔ مہربانی سائیں۔ بہت اچھے۔